پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین ءُ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ جی ایچ کیو ءِ سرا یک ارشے تحریک طالبان ءَ کتگ، دومی ارش تحریک انصاف ءَ کتگ۔ تحریک انصاف ءَ ہمے سرپد بیت کہ آئی ءِ واستہ قانون نیست۔ عمران خان ءُ آئی ءِ گل ءَ اولی رند ءَ قانون نہ پروشتگ۔ من ہچ گل ءِ سرا بندش ءِ پلہ مردی نہ کناں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران خان نیازی ءِ مقدمہ نیب پٹ پول کنگ ءَ انت۔ عمران نیازی دزگیر یک مقدمہ ءَ بوتگ، ما مروچی ہم پیشی جنگ ءَ انت، بلے ہچبر قانون ءِ دیمپانی کنگ ءَ مکن نہ کتگ۔ شرپسند عناصرانی ہلاپ ءَ ترندیں کاروائی کنگ بیت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ بنجاہی کابینہ ءِ دیوان بوتگ۔ دیوان ءِ جارانک شنگ کنگ بوتگ۔ بنجاہی کابینہ ءِ دیوان ءَ پنجاب، خیبر پختونخوا ءُ اسلام آباد ءَ فوج ءِ تعینات کنگ ءِ منظوری دئیگ بوتگ۔ تہی کارانی سفارش ءِ سرا آئین آرٹیکل 245 درج ءَ فوج ءِ تعیناتی منظور دئیگ بوتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان ءِ گوشگ ءِ سرا ریڈیو پاکستان ءُ اے دگہ کارگسانی سرا ارش کنگ بوتگ۔ زالبولاں ہوار سرکار ءِ عملہ لٹ کٹ کتگ، پرشت ءُ پروش کنگ ءُ سرکاری املاک تاوان دئیگ بوتگ انت۔ امریکی ڈالر ءِ نیاداں گیشی یکشل ءَ برجاہ انت۔ انٹر بینک ءَ ڈالر ءِ برزترین سطح ءَ سر بوتگ۔ انٹر بینک ءَ ڈالر 100 کلدار 78 پیسہ ءِ گیشی ءَ پد 295 کلدار ءَ سر بوتگ۔ انٹر بینک ءَ گڈی چار سیشن ءَ ڈالر 11 کلدار 41 پیسہ گران بوتگ۔ ڈی I جی کوئٹہ غلام اکبر مہسر ءَ گوشتگ کہ کوئٹہ ءَ پرشت ءُ پروش ءِ بھتام ءَ 60 مردم دزگیر کنگ بوتگ۔ دزگیریں مردمانی تہا قاسم سوری ءِ برات ہم ہوار انت۔ پرشت ءُ پروش کنگ ءِ دو مقدمہ بجلی تھانہ رودہ ءُ نیو سریاب تھانہ ءَ درج کنگ بوتگ انت۔ ایم کیو ایم پاکستان ءِ سروک خالد مقبول صدیقی ءَ گوشتگ کہ کراچی ءِ مہلوک ءَ عمران خان دزگیری ءَ پد زہرشانی کنگ نہ کتگ، چیزے دمگاں پرشت ءُ پروش کنگ ءِ ویل دیما اتکگ انت۔ ما عمران خان ءَ شور ءُ سلاہ داتگ کہ مقدمہانی دیمپانی بہ کنت، تحریک انصاف ریاستی ادارہانی سرا ارش کنگ ءَ انت۔ پاکستان تحریک انصاف ءِ وائس چیئرمین شاہ محمود قریشی اسلام آباد ءَ دزگیر کنگ بوتگ۔ پولیس ءَ شاہ محمود قریشی گلگت بہوس ءَ 3 ایم پی او درج ءَ دزگیر کنگ بوتگ۔ آ ناشناسیں جاہے ءَ برگ بوتگ۔ پی ٹی I ءِ راہشون ءِ سرا پرشت ءُ پروش کنگ ءِ مقدمہ انت۔ کوئٹہ ءَ دزگیر بوتگیں ماہل بلوچ ءِ ضمانت آمید گس ءَ منظور کتگ۔ ماہل بلوچ ءِ ضمانت کوئٹہ آمید گس ءَ منظور کتگ۔ ماہل بلوچ سی ٹی ڈی ءَ تخریب کاری ءِ بھتام ءَ دزگیر کتگ۔ ماہل بلوچ کہول ءِ مردماں کوئٹہ ءِ ریڈ زون ءَ زہرشانی کیمپ جتگ۔ آئی ءِ سرا جتگیں بہتان رد کتگ انت۔ بلوچستان ءِ تہی کارانی وزیر میر ضیاء لانگو ءَ گوشتگ کہ زہرشانی ہر کسی ءِ جمہوری حق انت، سرکاری مڈیاں تاوان دئیگ ءِ اجازت نہ دئیں۔ درستیں ادارہ ملک ءُ مہلوک ءِ رکینگ ءَ الرٹ انت۔ بلوچستان ءَ لٹ کٹ ویلانی گر ءُ دار کنگ ءِ واستہ دفعہ 144 جنگ بوتگ۔ این 25 کوئٹہ کراچی مزن دگ ہونواریں دگے جوڑ بوتگ۔ اے مزن دگ ءِ سرا ہمک روچ بازیں ویلانی سبب ءَ بازیں مردمے بیران ءُ ٹپی بیت۔ ہمک سال اے مزن دگ ءِ سرا کساس ہزاراں حساب ءَ مردم ٹپی بنت ءُ بازینے چہ وتی زند ءَ زبہر بیت۔ مزن دگ ءِ سرا سیالدار ءُ ذمہ واریں ادارہانی بے پرواہی ءِ سبب ءَ ٹریفک ویل پیش کاینت۔ سبی ءَ شکر ءِ نیاد ءَ ہم مزنیں کساسے ءَ گیشی بوتگ۔ بازار ءَ سیرے شکر 125 کلدار ءَ بہا بوگ ءَ انت۔ کوہنیں اسٹاک کتگیں شکر ہم 130 کلدار ءَ بہا بوگ ءَ انت۔ شکر ءِ ذخیرہ کنوک مہلوک ءَ گوں درہیں دستاں لٹ ءُ پل کنگ ءَ انت۔ واشک ءِ جتائیں محکمہاں ضلعی آفیسر چہ ڈیوٹی ءَ گار انت۔ ضلعی کمپلیکس واشک ءَ ڈیوٹی کمشنر ءَ ابید محکمہ پی ایچ ای، کشت ءُ کشار، سوشل ویلفیئر ءُ اے دگہ محکمہانی آفیسر ضلعی ہیڈ کوارٹر ءَ موجود نہ انت۔ آفیسرانی ڈیوٹی نہ دیگ ءِ سبب ءَ ضلع ءِ جتائیں دمگاں مردم جنجالانی آماچ انت۔ صحبت پور ءَ محکمہ پی ایچ ای ءِ بے پرواہی ءِ سبب ءَ گوستگیں یک ہپتگے ءَ آپ ءِ تنگی، چہ ایشی ءِ سبب ءَ مہلوک بے ورگی آپ ءَ تلوسگ انت۔ آپ نہ بوگ ءِ سبب ءَ مہلوک زر دئیگ ءُ آپ ءِ زورگ ءَ لاچار انت۔ سیون شریف ءَ نادرا کارگس ءِ مہلوک ءَ گوں زورانکیاں ہلاپ ءَ ایس یو پی اے سیون نیمگ ءَ زہرشانی۔ اے درگت ءَ روانک کشگ بوتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ سیون نادرا رجسٹریشن کارگس گوں مہلوک ءَ ناانصافی کنگ ءَ انت۔